گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءَ آئین ءِ آرٹیکل 109 اے ءِ ردا بلوچستان صوبائی اسمبلی ءِ دیوان لوٹ کتگ۔ اسمبلی ءِ دیوان پنچشنبے ءِ روچ 27 فروری ءِ ساعت 3 بجہ لوٹ کنگ بیتگ۔ خضدار ءَ ٹریفک ویل ءَ مزنیں کچ ءَ گیشی بوتگ۔ خضدار ءَ چہ سیادی داروکیں کرکٹر محمد عارف بلوچ ٹریفک ویل ءَ بیران بیتگ۔ ویل ءَ عارف بلوچ ءِ کہول ءِ سئے مردم ٹپی بیتگ، آ کہ کوئٹہ ہسپتال ءَ برگ بیتگ اَنت۔ پیر کوہ ءَ چہ ڈیرہ بگٹی ءَ روکیں گاڑی چپ بیتگ۔ ویل ءِ آسر ءَ مردمے بیران بیتگ۔ ویل ءَ زالبول، چکاں ہوار 11 مردم ٹپی بیتگ۔ پولیس ءَ را جون ٹپی نادراہجاہ ءَ سر کتگ۔ کوئٹہ ءِ بولان میڈیکل کمپلیکس ءَ 4 ارب کلدار ءَ چہ گیش مالی بے ضابطگی ءِ انکشاف بوتگ۔ آڈیٹر جنرل رپورٹ ءِ ردا مالی بے ضابطگی 2017 ءَ بگر 2022 ءِ نیام بوتگ۔ 38 کروڑ 22 لکھ 6 ہزار کلدار ءِ ہرچ ءُ درچ ءِ ریکارڈ پیش کنگ نہ بیتگ۔ کوئٹہ ءِ ضلع انتظامیہ ءَ رمضان المبارک ءِ نیام ءَ سئے جاہاں ارزان بازار جنگ ءِ فیصلہ کتگ۔ مین ارزانی بازار جوائنٹ روڈ جنگ ءَ بیت۔ ضلع انتظامیہ ءَ بیف، مٹن، شکر، آرت ءُ شیر ءِ نہاداں تعین کتگ۔ ڈپٹی کمشنر کوئٹہ لیفٹیننٹ آر سعد بن اسد ءِ سروکی ءَ رمضان المبارک ءَ ارزان بازار برجم دارگ ءُ ورد ءُ وراکی نہادانی تعین کنگ ءِ بابت ءَ دیوان برجم دارگ بیتگ۔ لاہور ءِ ناشرکاری گرودار آمید گس ءَ جناح ہاؤس ءُ عسکری ٹاور ارش ءِ دو مقدمہ، پی ٹی I رہشون شاہ محمود قریشی ضمانت ءَ 9 اپریل داں توثیق کتگ۔ آمید گس ءِ ایڈمن جج منظر علی گل ءَ اے کیس گوش داشتگ۔ کراچی ءِ دمگ سرجانی ٹاؤن ءِ دروہی گوٹ ءِ گٹر ءَ چک کپتگ ءُ بیران بوتگ۔ پولیس ءِ ردا چک ءِ پجار 3 سالہ اسد اللہ ولد محمد فیصل ءِ نام ءَ چہ بیتگ۔ گٹر ءِ صفائی ءِ واستہ چک ءِ کماش ءَ کاکروب توار کتگ۔ ویل کاکروب ءِ روگ ءَ پد پیش اتکگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ آزمان ساپ بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی شہر ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 17.2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 18 بگر 20 ڈگری سینٹی گریڈ داں بوہگ ءِ گمان اِنت۔